आप देख रहे हैं मुल्क का सबसे ज़्यादा देखा जाने वाला न्यूज़ चैनल सच्चाई न्यूज़। ناظرين پي پي اڳواڻ ايڊووڪيٽ سيد درمحمد شاهه جي ويجهي ساٿي علي اڪبر شاهه مشواڻي جي ننڍي ڀاء مرحوم حاجي احمد شاهه عرف ظفر شاهه جي جنازي نماز مدئجي جي علي حيدر شاهه قبرستان ۾ ادا ڪئي وئي. جنازي نماز ۾ پي پي اڳواڻ ۽ ماهر قانون ايڊووڪيٽ سيد درمحمد شاهه، منير احمد شاهه، لالا اعجاز شاهه، ياسر عرفات شاهه سميت شهر توڙي پسگردائيء مان سوين سياسي سماجي اڳواڻن ۽ وڏي تعداد ۾ شهرين شرڪت ڪئي. مرحوم کي سوين آلين اکين سان شهيد علي حيدر شاهه قبرستان ۾ دفنايو ويو، جڏهن ته مرحوم جو تڏو مدئي جي هائوس تي وڇايو ويو آهي، جتي تعزيت جو سلسلو هلندڙ آهي. ياد رهي ته حاجي احمد شاهه عرف ظفر شاهه جو ڪالهه تشدد ٿيل لاش ڪراچي جي ڀينس ڪالوني ۾ هٿ آيو هيو. ناظرين مدئجي جي تاريخ ۾ ڪراچي مان مدئجي واسي جو تشدد ٿيل لاش هٿ اچڻ وارو پهريون واقعو آهي، جنهن سبب اهڙو ڀيانڪ واقعو رونما ٿيڻ تي شهرين توڙي وارثن ۾ ڏندين آڱريون پئجي ويون آهن. ٻئي پاسي قتل جا سبب تلاش ڪرڻ لاء پڻ ڪوششون جاري آهن. جي ناظرين اوهان کي ٻڌائيندا هلون ته پي پي اڳواڻ ۽ مشواڻي برادري جي معزز علي اڪبر شاهه مشواڻي جي ننڍي ڀاء مرحوم حاجي احمد شاهه عرف ظفر شاهه جي جنازي نماز مدئجي جي علي حيدر شاهه قبرستان ۾ ادا ڪئي وئي آهي. مرحوم کي سوين آلين اکين سان شهيد علي حيدر شاهه قبرستان ۾ دفنايو ويو، جڏهن ته مرحوم جو تڏو مدئي جي هائوس تي وڇايو ويو، جتي تعزيت جو سلسلو هلندڙ آهي. جنازه نماز کان پوء شهر توڙي پسگردائيء مان سوين سياسي سماجي اڳواڻن توڙي وڏي تعداد ۾ شهرين مدئي جي هائوس پهچي علي اڪبر شاهه سان تعزيت ڪئي آهي. خير ناظرين مزيد خبرين اور اپڊيٽس ڪي ليي ديکتي رهيي سچائي نيوز آپ هماري خبرين ڪسي ڀي وقت يوٽيوب ٽوئٽر اور فيسبوڪ پيج پر سچائي نيوز اسپيل هي SACHAI space NEWS لکني ڪي بعد سرچ ڪر ڪي ديک سڪتي هين.